باوتی مال و اموالا باوتی کشنیا سومالیان دستا گرفتارا دلدگی ظالمان اللہ انا آزادی عطا بفرمائی تمام اے اللہ مسجونان و زندانیان و قید و بندیانا متفضل بکرم آزادی عطا بفرمائی ظالمانی دستا چماچ میں ملتا مردما دوستا اے اللہ کو عطا بفرمائی ماروتی بندگی کامل و راسخ عطا بفرمائی مارا وتی عظمتا وتی بزرگیا اے اللہ دلان تا جاگزین فرمائے مارا وتی نبی محمد صادقا نصیب فرمائے صحابہ و تابعین و اولیاء محمد صادقا نصیب فرمائے اے اللہ میں قلوبا وابستہ و معلق بے مساجد و کعبہ مشرفہ قرار بدے اے اللہ میں دلان ہر جا ببین بائی سرزمین ہمارا تعلق کافی عطا بفرمائے مارا اس سرزمین زیارت شوق ہمارا عطا بفرمائے اے اللہ وتی نعمتانا میں سرا بیش از حد دا آپ ایمان کی تیشان لائے کے بیسرا نازل بفرمائے چا آفات و بلیات فتن محن مزدگی بیچارگی ہمارا نجات دے اے اللہ مارت بندے کامل قرار بدے اے اللہ اوٹی بارگاہ تذر و فریاد مارا نصیب بفرمائے مارت بندے کامل بکا میں عبادات و دربارا ناقشی قبول بفرمائے اے اللہ میں خواتیمہ بخیر کا میں عاقبتہ بخیر کا اے اللہ مارا چا شر بدین سلی عاقبتہ حفاظت بفرمائے